کراچی ءَ جامعات ایکٹ ءِ ترمیم ءِ ہلاپ استادانی زہرشانی ءُ کلاسانی بائیکاٹ برجاہ اِنت۔ چریشی ءِ سبب ءَ کراچی یونیورسٹی ءَ ہوار تیوگیں سندھ ءِ لکھاں نودربرانی وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ کراچی ءِ بلوچ نودربرانی گوشگ اِنت کہ کلاسانی بائیکاٹ ءِ سبب ءَ ما گیش جیڑہانی آماچ ایں۔ کوئٹہ ءِ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ وائس فار مسنگ پرسن ءِ رہشون نصراللہ بلوچ ءَ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ توتک لاشانی پوسٹ مارٹم ءِ رپورٹ ءَ چہ سرکار ءَ لوٹ کنگ بہ بیت۔ استیں چیف جسٹس ءِ ذمہ واری اے کہ کشگ بوتگیں مردمانی لاشانی پجار ءَ یقینی جوڑ بہ کن۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی معاملہ ءِ سرا کیس گوشدارگ ءَ جسٹس صلاح الدین ءَ گوشتگ کہ ہما مردمانی کہول ءِ مالی کمک ءِ سمری منظور بوتگ، آہاں زر دیگ بہ باں۔ سندھ ہائی کورٹ ءَ کامران کمال ءُ دگہ بیگواہیں مردمانی بازیابی بابت ءَ کیس گوشدارگ بیتگ۔ اقوام متحدہ ءِ ادارہ یونیسیف ءِ یک رپورٹ ءِ ردا گوستگیں سال ءَ ہیٹ ویو، زری طوفان، ہار ءُ ہشک سالی ءِ سبب ءَ 85 ملکاں 24 کروڑ 20 لکھ ءَ چہ گیش نودربرانی وانگ ءُ زانگ اثرمند بیتگ۔ یونیسیف ءِ ردا زرباری ایشیا اے درگت ءَ درستاں گیش اثرمند اِنت۔ زرباری ایشیا ءَ گوستگیں سال ءَ 12 کروڑ 80 نودربر اثرمند بوتگ اَنت۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ کہ کمیشن جوڑ نہ بیت گڑا حکومت ءَ گوں ایوکا عکس کشگ ءِ واستہ نشت نہ کنیں۔ مذاکرات گہتریں راہ اِنت۔ فراخ دلی ءَ چہ مذاکرات بندات کنگ بیتگ۔ بیرسٹر گوہر ءَ گوشتگ، تحفظات ءَ ابید نیک نیتی ءَ چہ مذاکرات کنگ بوتیں، گڑا مارا گوں زیادتی نہ بوتگ ات۔ مئے مینڈیٹ دزی بیتگ۔ بانی پی ٹی I Bushra بی بی ءَ اے وڑ سزا دیگ بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ماحولیاتی بدلی ءِ ہلاپ درستاں ہوار کار کنگی اِنت۔ ملک موسمیاتی بدلی ءَ ہوار بازیں چیلنجانی دیمپان اِنت۔ سندھ ءَ 2022 ءَ مزنیں ہارے اتکگ، نودربر ملک ءِ دیمروی ءَ وتی کرد ادا بہ کناں۔ سپریم کورٹ ءِ سینئر جج جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ وہد ءَ 10 لکھ مردمانی واستہ ایوکا 13 جج آں، ججانی کچ کم اِنت، آمیدگسی نظام وتی جیڑہ ہم باز آں۔ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ دگہ راہ شوہاز کنگی اِنت۔ 2023 ءَ تیوگیں پاکستان ءَ 17 لکھ کیسانی فیصلہ کتگ، مئے کیس انگت ءَ ہما وڑا پش کپتگ۔ پیکا بل 2025 ءِ راجی اسمبلی ءَ چہ منظوری ءِ سرا انسانی حقوق کمیشن پاکستان، HRCP، ءَ تشویش درشان کتگ۔ HRCP ءَ حکومت ءَ چہ پیکا بل ءَ سینیٹ ءَ زیر بحث آرگ ءِ لوٹ کتگ ءُ گوشتگ کہ خدشہ اِنت بل ءِ نفاذ ءَ چہ احوالکار، سیاسی، سماجی کارندہ نشانگ جوڑ کنگ باں۔ انسانی حقوق کمیشن پاکستان ءَ گوشتگ کہ بل ءِ نفاذ ءِ صورت ءَ ریاستی ادارہانی تنقید ءِ سرا سزا دیگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ مرکزی رہشون سلمان اکرم راجہ ءَ گوشتگ، کمیشن جوڑ بوتیں گڑا معاملہ دیما شتگ اتنت۔ سرکار ءِ نیمگ ءَ چہ مذاکراتی حوالہ ءَ سنجیدگی پیش دارگ نہ بیتگ۔ آئی ءَ گوشتگ، بانی پی ٹی I جنجال ءَ ابید زورآور برانز داتگ اَنت۔ پی ٹی I مہلوک ءِ گل اِنت۔ خیبر ءِ دمگ باگ ءَ چیریں ہال رسگ ءِ سرا سیکیورٹی فورسز ءِ آپریشن ءَ چار خوارج جنگ بیتگ۔ ISPR ءِ ردا ناشرکار فورسز ءِ سرا ارش ءُ شہریانی کوش ءَ ہوار بیتگ اَنت۔ ISPR ءِ ردا آپریشن ءِ نیام ءَ فورسز ءَ خوارج ءِ بنجل نشانگ جوڑ کتگ۔ کراچی ءَ روکیں سال ءَ ڈنگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا بیران بوتگیں مردمانی کچ 50 سر بیتگ۔ پولیس ءِ ردا دستگیر ءَ اسٹریٹ کرائم ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا عبدالمعیز نامیں شہری بیران۔ 3 جنوری ءَ کورنگی ءَ تیرگواری ءَ چہ ساحل مسیح بیران بیتگ، جبکہ اسٹیل ٹاؤن ءَ عارف نامیں مردمے بیران بیتگ۔ سندھ سبھا مرکز ءِ نیمگ ءَ چہ ہدامرزی گل حسن کلمتی ءِ نام ءَ کونکگ گبول اسٹاپ ءَ دو روچی کتاب میڑہ برجم دارگ بیتگ۔ کتاب میڑہ ءَ گل حسن کلمتی ءِ نبشتہ کتگیں راجدپتر ءِ کتاب کراچی سندھ کی مارئی، کیلاش کافروں کا دیس ءُ اے دگہ کتاب اسٹال ءَ ایر کنگ بیتگاں۔ شہداد کوٹ ءَ نوکیں ایس ایس پی آہگ ءَ پد لٹ ءُ پل ءُ ڈنگی ءِ ویلانی تہا ہچ وڑیں کمی نیتکگ۔ یک نیمگ ءَ مہلوک لٹ ءُ پل کنگ بوہگ ءَ انت، دومی نیمگ ءَ مہلوک عدم تحفظ ءِ آماچ انت۔ پولیس ہچ وڑیں گامگیج نہ زورگ ءَ انت۔ کراچی ءِ دمگ سرجانی تیسر ٹاؤن ءَ آروسی مراگش ءَ تیرگواری ءَ دو چک بیران بیتگ۔ تیرگواری ءِ ویل انگت مقدمہ درج کنگ نہ بیتگ۔ اے بابت ءَ پولیس ءِ گوشگ انت کہ 9 ایم ایم پستول دزگپتگ، ملزم ءِ شوہاز برجاہ انت۔ پولیس واکدار ءِ ردا تیرگواری آروسی ءِ نیمگ ءَ چہ بوتگ، آئی ءِ پٹ ءُ پول برجاہ انت۔ کراچی ءِ دمگ پرانا گولی مار ءَ کے الیکٹرک ءِ نیمگ ءَ چہ 18 کلاکانی لین ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت، چریشی ءَ مہلوک ءُ پرانا گولی مار ءِ ماربل اسٹیٹ ہم جیڑہانی دیمپان انت۔ مہلوک ءَ گلگ کتگ کہ یکشلا لین ءِ بندش ءَ چہ ذہنی اذیت بوگ ءَ انت، جبکہ ماربل اسٹیٹ ءِ بیپار کنوکانی گوشگ انت کہ اے وڑیں بدتریں لوڈ شیڈنگ ءَ چہ بیپار باز اثرمند انت۔ کے الیکٹرک ماربل اسٹیٹ ءَ لین دیگ ءِ واستہ سنجیدہ نہ انت ءُ دمگ ءَ لین دیگ ءَ نہ انت۔ اے درگت ءَ مہلوک ءِ گوشگ انت کہ کچی آبادی ءِ گیشتر کنڈ ءَ ہلگ ءَ انت، آہانی لین کٹ کنگ ءِ جاہ ءَ مئے لوڈ شیڈنگ ءِ دورانیہ گیش کنگ بیتگ۔ پاکستان تحریک انصاف ءَ 26می آئینی ترمیم ءِ ہلاپ سپریم کورٹ ءَ چہ رجوع کتگ۔ درخواست ءَ ترمیم کالعدم قرار دیگ ءِ دزبندی کنگ بیتگ۔ تحریک انصاف ءِ وکیل سمیع کھوسہ ءَ درخواست جم کنان ءَ 26می آئینی ترمیم سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ پی ٹی I ءَ 26می آئینی ترمیم ءِ سرا فیصلہ داں جوڈیشل کمیشن ءَ ججز تعیناتی ءَ چہ دارگ ہم دزبندی کتگ۔ ایڈیشنل رجسٹرار سپریم کورٹ نذر عباس ءِ ہلاپ توہین آمید گس کیس ءَ جسٹس منصور علی شاہ ءَ انٹرا کورٹ اپیل ءِ واستہ جوڑیں بینچ ءِ سرا اعتراض کتگ۔ ججانی کمیٹی ءَ نمدی ءَ موقف اختیار کتگ کہ جسٹس جمال مندوخیل ءُ جسٹس محمد علی مظہر بینچ ءِ بہر جوڑ بوت نہ کناں۔ وتی اعتراض ءَ ریکارڈ ءِ بہر جوڑ کنگ ءِ دزبندی کتگ۔ سپریم کورٹ ءِ بینچز اختیارات کیس ءَ پد یک دگہ بینچے جوڑ ءِ سرا آڑوکی چست بوتگ۔ جسٹس منصور علی شاہ انٹرا کورٹ اپیل ءِ واستہ جوڑیں لارجر بینچ ءِ سرا اعتراض چست کتگ۔ توشہ خانہ کیس 2 ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ بریت ءِ درخواست ءِ سرا نبشتہی فرمان نامہ شنگ کنگ بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس انعام امین منہاس ءَ دو تاکدیمی فرمان نامہ شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایف آئی اے ءَ پری ایڈمیشن نوٹس شنگ کتگ۔ ایشی ءَ ابید ٹرائل گرودار ءِ حکم امتناع ءِ درخواست ءِ سرا ہم ایف آئی اے ءَ نوٹس شنگ کتگ۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ کہ 26می آئینی ترمیم ءَ پارلیمنٹ ءَ ہلاس کاں، عدلیہ ءِ آزادی بحال بیت۔ لیاقت بلوچ ءَ گوشتگ کہ ملی یکجہتی کونسل ءِ مرکزی ڈل 27 جنوری ءَ کرم ءِ جاورحال ءِ سرا سر وزیر کے پی کے علی امین گنڈا پور ءَ چہ اسلام آباد ءَ گند ءُ نند کنت۔